پوء ڪمدار، انهن کي سڀاڻي سڀاڻي گهراء. ڪا ڪتو! اهي ظالم آخر ڪيستائين هن ڳوٺ جي مٿو ظلم ڪندا رهندا؟ هتي ئي بيهو اڳتي نه وڃو. جيڪي مون کي سمجهه ۾ ايندي، تيئن ئي ڪندس. منهنجي پئسن کي هڪ سال ٿي چڪو آهي. شهباز خان، اڄ توکي مينهن ڪرڻ اڳتي نه ڏيندس. ڀڃانس گوڏا قسم پيٽ جو. جڏهن منهنجو پٽ مري ويو آهي ته بابو مري نه ويو آهي، بابو ٻي شادي ڪئي آهي. تنهنجي وڏيرن هن ڳوٺ وارن تي ظلم جا پهاڙ ڪيريا آهن. سنهي کوهه مان ڪڍنداسين، سنهي کوهه مان. رهائي مان نه، پر توهان اسان سان ناهي رهايو. ٽنگون ڀڃي کٽ ڀيرو ڪيائونس. صرف اسان جيئون، رت مظلومن جي پيئون. جنهن جو نالو موت آهي، موت. سڀ ٻاهر ڪڍ، نه ته گولي سيني ۾ هڻي صفا پروڻ ڪري ڇڏيندوسانء. ڇا ان ڇوري جي ايتري جرئت؟ محبوب تو اهو سٺو ناهي ڪيو. هڪ دفعو نه پر هزار دفعا توکي چيو آهي. تون ڪير ٿيندو آهين مون کي جهلڻ وارو؟ ته پوء توهان ظالم ماڻهن کي هن ڌرتي تي رهڻ جو ڪو حق ناهي.